مقام حضرت امام حسین دی ذات مبارکہ کوں ݙیکھو، اللہ اتنے وݙے استقلال دے پہاڑ حسین ابن علی موجود کیوں ہن؟ آواز قدرت آندی ہے، آخر اے تاں ݙیکھو تربیت کیتی کئیں ہے؟ اے تاں ݙیکھو پلہ کیندی جھولی اچ ہے؟ اے تاں ݙیکھو کہ اتنے اگر کوہ جبال موجود ہن اور اتنے وݙے کوہ جبال دے نال اللہ کریم دی ذات پاک نے انہاں کوں عظیم ملکہ جو عطا فرمائے، اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، انہاں کوں میرا خالق دی ذات پاک نے اے جیڑھا کجھ سارا کجھ فیض عطا کیتے، اے جہان اچ کہیں دا کائنی۔ اگر میں خالق دی پاک بارگاہ چوں اے لقب ملے تاں صاحب ایمان ملے۔ اللہ اکبر۔